السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تے قادری ولاگ چینل توں تے بڑا بند کر پو۔ ساݙے کول بجلی لالا ہے کائنا۔ اے میݙا پکھا ݙیکھو تساں، بجلی بھایا ساݙے کول ہے کائنا۔ اے ݙیکھو، اے پکھا ہی وے۔ ہتھ نال جھلیندے پئے ہیں تے انجوائے کریندے پئے ہیں۔ چھت والا پکھا ݙٹھا وے نا، اوکوں نیندر آئی کھڑی ہے، پتہ نہیں کیڑھے ویلے اٹھیسی۔ ݙیکھو، سب توں ٻئی شے ݙکھیناں، اے ݙو ݙینھ تھئن میں لائی ہے نا اتھے، اسے ݙینھ دی ساݙے کول بجلی جو روایا ہے، بجلی گھنٹہ آندی ہے تے گھنٹہ ویندی ہے۔ اڳے چلو، اڳے ساݙے کول 9 وڄے آندی ہئی تے 12:30 نہ ہی ویندی، 1:30 وڄے بلکہ ویندی ہئی۔ ہݨ تاں ہر ادھے گھنٹے بعد بجلی ٹڑاؤں ٹڑاؤں۔ اے میں لائی ہے ایل سی ڈی آپدے کمرے اچ۔ جݙݨ دی اے لڳی ہے نا استاد جی، یقین کرو بجلی ہک منٹ نہیں کھڑی، ادھا گھنٹہ آندی ہے تے ادھا گھنٹہ ویندی ہے۔ ݙیکھو، پروں پکھا ہی نال تھیا کھڑا وے او۔ ترے شیاں کٹھیاں تھی ڳئیاں۔ اے ݙو شیاں آئیاں میرے کمرے اچ، نہ بجلی آتی ہے، نہ بجلی جاتی ہے، آتی بھی نہیں ہے بلکہ۔ ہاں۔